الله. شو قلبي ما فز بيك، ليش شو جمني هدومه هاي عليك، لو هذا ظني. فهي بتقول له ايه؟ اختها ردت عليه قالت له: صح ظنك وما خاب، صح ظنك ولا خاب، موسى انا خلك دق المرض ويقول العلة من نيمك. صح ظنك ولو ما خاب، موسى انا خلمك دق المرض ويقول العلة منك. راح.